سلام أحوات لما عنتي النقصلا كافتا زحالفت معرف شمنته كساب معرف فقد عسرت حدا بس إحنا نيرنا تنبي دانيال معرف شمنته كساب فقد عسرت حدا بزعباتا نشتي كرنينا نتصنع زلنا إذا نشتي كرنزيا من مخانا أنا نسخم كنفلت يقبأ النايو بتدقاقامي أبتنبي دانيال رأي هانسن تتقيس له زناي صار كريستوس اب تنبي دانيال بنشتي قرن تمثيل له اب راي يوحنس معرف 10 3 بتا اراويت تمثيل الله እንደገና ከላይ ተሰሎንቄ معرف ክልተኻ በቲ ሰብአይ ዓመጻ ተባሂሉ له اب تنبي دانيال معرف 10 ሓደ 30 ሓደና ቢሎኻ ኣውኻ እቲ ናይ ሰሜን መንግስቲ ተባሂሉ እዚ ኩሉ እንታይ ዘማላኽት ናይቲ ጸረ ክርስቶስ ከመይ ጌራ እዛ ንሽተይ ቅርኒ ወይ ናይ ጸረ ክርስቶስ መንፈስ ንህዝቢ ኣምላኽ ንምስዳድ ንምጥፋ ተኣጅኑ ደሎ ኣጀንዳታት ንምፍላጥ ግድን ራእይ እዚ ራእይ ዮሐንስን ትንቢት ዳንኤልን መጽናዕቲ የድልየና ንዓይና ኣኻትኩንሞ እግዚአብሔር ክገልጸልና ሚስጥራቱ ከፍልጠና ቅድም ቀዳድም ቅድሚ ነቲ ቃሉ ምኽፋትና ጸሎት ጌርና ክንከፍቶ ኢና ሞ ሓቢርና ንጸልይ ኣቦ ዘለዓለም ኩሉ ዝካለ ካልርኦል እግዚአብሔር ኣቦና ነመስግነካ ለና ስለቲ ዘይውዳእ ውህበትካ ስለቲ በብግዚእን በብሰዓቱን ትገልጸልናን ተብርሃልና ስለዘለኻ ነመስግነካ ሕጂኻ ጎይታዬ እቲ ቀደም ተጻሐፈ ብዛዕባና ዝኸውን ቃል ዝተነገረ ሕጂ ክንፈልጦን ክንርዶን ምስትውዓልን ልቦናን ኣእምሮናን ክትበና ንልምነካ ለና ስኸምፃና ጽናሕ ጀሚርና ክሳብ ንውድእ ናይዚ መደብ ዝቀላሲ በይነኻኹን ብስም ወድኻ ኢየሱስ ክርስቶስ ኣሜን حري أفقد 13 انتي رئينا نيرنا فقد 11 با أب 11 إنا تطولنا نيرنا أو انتي دبلالو إرك ساعتي حلقة سراويت كوا تعبيلو إذا نشتي قرني تباحيلا زلا أزيا مستنكر زقبرتها حدا نتي حلقة سراويت كم تعبيتلو أبز حالة انتي رئينا نيرنا إذا نايس أرى كريستوس كاب أوروبا يزوجب زحاس سبات كاب إسرائيل يدوس دبلو سبات علوجين كم تي تنبي دانيال معرف شوعات زصنا عناجين كم مأكل أوروبا كم زوجب مو زخانة هيمانتنا بوليتيكان نخلتيو كم زت أمرن عندنا خا حتيات كحدك خيل يزبل نتنا يسوع كريستوس بوتا زتك يحجز أرى كريستوس كبال كله أنصار كريستوس مالك بوتا ناي كريستوس زتك مالك مو زان إشتى كرنزيا وانا علامة عندي أنصار كريستوس كلايكا أنصارتهم حزبي أملاك مالتي مو إريك سعنة حلقة سراويت كوانتا يقبرلو تعبيلو بمنتاي تعبيو قدمي لنا فتافقدي عسرت زنببنا نتا مهدر مقدسون تاي كم زقبرا كم زرقصا كم زودقا رينا نيرنا بزحلفة بسخاء أبسماي زلا أقولقلتنا يقويتانا مدحينا يسوس كريستوس تريوال لهم أبز عالم زي بيت مقدس غيرولتي صار كريستوس إذا بيت مقدس أبز مدرزي مقبار كهانات أبز مدرزي مقبار انتايو أنصار نايتي ناي قويتانا يسوس كريستوس أقولقلتي نتا ناي السماي كنتن مقباريو إتي ناي صار كريستوس علامة أبز مدرزي بيت مقدس مقبار دقنا خاموسوخا أبت بيت مقدس كا حاتيات حدقت كنقبر نخيلنا بمبالهم تم كهاناتك إزي نتي ناي قويتانا يسوس كريستوس حلقة سراويت بالورلو يعبيلو كم زلو رينا لنا مونتنا كل ما عنتي مسوات خابو أدرفو لنالوتي معلتاوي أبتي بيت مقدس زكايز نبر أقولقلوت معلتاوي زكايز نبر أقولقلوت أبتي قدستن قدست أردسان نعون تايجيرو إزارة كريستوس أتريفو كترفو زهك اندلا مالتي حجي انتاي تقون زنبر لنا حلفه وإنجليزنا لنا نمرقامو بتعمي أقداسي ترقمنا وين صبوي جي أتي حدثنا مسواتنا قويتانا المدحينا يسوع كريستوس أب قدس قربان زقبرو إزي دميو إزي سجا إزي ولا قويتانا المدحينا يسوع كريستوس أب روماويت بيت كريستيان كاثوليك قدس قربان كقبرو خلو نتي حبستي لك كم سجانا قويتانا يسوع كريستوس متصليلو مالتي أتي وينها لك كم دم يسوع كريستوس لذي كل جزء يسوع كم زلوا جريمهم زملا خطوة دعنا أبتي قدستي إنجرا مرأي الله كنديل الله بسخا تكنديل برهانيو كمي أب دارك إج ويكابتناي سلمات موال نتي برهان نخص الموتو نتي مصحف قدس كينبب بلاتين طرح كنبب
ኢሎም ብምፍቃዶም እንደገና ቶም ካርዲናል ቢሾፕ ስትራሕም ከም ብቦዝ ፍቀድ ይብል ነይሮም ካልስ መጽሐፍ ቅዱስ ክሕዝ ኣይግቦን ይብል ነይሮም እንደገና ትራንስሌት ክኸውን ክትርጎምካ ኣይፍቅዱን ነይሮም በዚ ከምዚ ሕጂ እቲ ኣብ ቅድስቲ ዝበርህ ዝነበረ ብርሃን ንዑ እቲ መዓልታዊ ሕጂ እቲ ካህን ነቲ ቀንዴል ዘይቲ ገብረሉ ሞ መዓልታዊ ይበርህ ነይሩ ንዑ ሕጂ እንታይ ገብርዎ ነይሮም ኣትሪፎሞ ማለት እዩ ስለዚ እታ ማሕደር መቅደስ እንታይ ኮነት ፈረሰት ይብለና ማለት እዩ ሃረይ ናብታ ናይ 12 ከይና እቲ ሰራዊት ምስናይት ናይ ኩሉ መዓልት መስዋዕት ብሰርዕ ዕልወት እዩ ተዋህበ ንሱ ነታ ሓቂ ናብ ምድር ደርበያ ገበረ ሰለጠሉዊን እንታይ ሓቅታት ናብ ምድር ዝደርበዮ ኣሎ እዚ ፀረ ክርስቶስ እንድሕር ኢልና ናቱ ሰራዊት ካሎ ናይ ክርስቶስ ሰራዊት አሎ ሓለቃ ሰራዊት አሎ ናይቲ ፀረ ክርስቶስ ካ ሰራዊት አለዎ ሰዓብት ኣለዎ ተኸተልት ኣለዎ ማለት እዩ ኣቀደም ኢልና ከም ዝረኣናዮ ኣብ ዘጻት 7 ፍቅዲ 4 እንድሕር ከይና እዚ ሰራዊት ዝብል ንህዝቢ ኣምላኽ ወይን ሰራዊት ይብለይ ማለት እዩ ሕጂ እዛ ንእሽተይ ቅርንኻ ናታ ሰራዊት ኣልባ ማለት እዩ ሞ ምስ መን እያ ትቃለስ ዘላ ምስ መን እያ ትተሓላለኽ ዘላ እንተዳኢልና ምስ ህዝቢ ኣምላኽን ምስ ክርስቶስን እያ ትዋጋእ ወይ ከዓ ትቃለስ ዘላ ሕጂ ንሱ ነቲ ሓቂ ናብ ምድሪ እንታይ ገበራ ደርበያ እንታይ ሓቅታት ኣሎ ኣብ ምድሪ ዝደርበዮ እዚ ፀረ ክርስቶስ ተዳኢልኩም ቀዳማይ ነገር ሰንበት ኪዳን እግዚአብሔር ሰንበት ዝብላ ኣብ መጽሐፍ ቅዱስ ካብ ዘፍጥረት ክሳብ ራእይ ዮሐንስ ንሸባዓይቲ መዓልቲ ባረኻን ቀደሳን ይብለና ወላ ብዘፍጥረት ምዕራፍ 2 ተኸይድኩም ኩሉ መጽሐፍ ቅዱስ ተራሪና እግዚአብሔር ብሽድሽተ መዓልቲ ሰማይን ምድርን ገበረ በታ ሸባዓይቲ መዓልቲ ዓረፈ በታ ሸባዓይቲ መዓልቲ ስለዚ ዓረፋ ነታ ሸባዓይቲ መዓልቲ ባረኻን ቀደሳን ይብለና ኣብ ዘፍጥረት ምዕራፍ 2 ማለት እዩ ካልእ ግን እግዚአብሔር ዝባረኻን ዝቀደሳን መዓልቲ የለን ሮማዊት ቤተክርስቲያን ካቶሊክ ግን ኮነይላ እንዳፈለጠት እንዳተረደት ነታ ቅድስቲ መዓልቲ ናብ ምንታይ ቀይራታ ናብ ሳንደይ ናብ ተቀዳመይቲ መዓልቲ ናብቲ ሰማይን ምድርን ተፈጠረሉ መዓልቲ ናኡ ብምቅያራ እዚ ንባዕሉ ነታ ሓቂ ናብ ምድር እንታይ ገበረታ ደርበየታ ይብለና ማለት እዩ ካለ ሓቅታት ብዙሕ ኣሎ ነፍሲ ኣይትመውትና ዝብል ኣሎ ነታ ሓቂ ብምድር ባያ ኣብ መጽሐፍ ቅዱስ ግን ነፍሲ ትመውት እያ ነፍሲ እንታይ ከም ትኸውን እታ ሓጢያት ትገብር ነፍሲ ግን ትመውት እያ ዝብል ኣሎ እዚ ናይ ቤተ መቅደስ ኣገልግሎት ኣሎ ብዙሕን ካልእን እዚ ብሙሉእ እንታይ እዛ ንእሽተይ ቅርኒ ወይ ዛ ሮማዊት ቤተክርስቲያን ካቶሊክ ነታ ሓቂ ናብ ምድሪ ከም ደርበየታ ከም ድሰለጦኸ ንኣብነት ራእይዎ ናይ ሳንደይሲ ዳርጋ ብዘላ ዓለም ደድሕር ካቶሊክ እያ ትኸይደላ መንግስቲ ከይተረፈ ብመዓልቲ ሳንደይ እሑድ ድኳናት ንክዕፆ ቤት ፅሕፈታት ዕፀዎ ይብሎ ካበይ ዝመፀ እንተዳኢልና ካብ ኮንስታንቲን መጀመርያ ግዜ ናይ ኣረማውያን ልምድታት ናብ ቤተክርስቲያን ዘተኣታተወ ኣብ 4ይ ክፍለ ዘመን መን እንተዳኢልና ኮንስታንቲን ማለት እዩ ሕብረት ዝገበረ ናይ ኣረማውያን ባህልን ናይ ቤተክርስቲያን ናይ ክርስቲያናትን ንክልቲኡ ዘተኣታተው ካብኡ ኣትሒዙ ሕጂ ትሪእዎ ኣለኹም ናይ ኣረማውያን ልምድታት ክሳብ ሕጂ ኣብ ክርስትና ኣትዩ ይካየድ ኣሎ ስለዚ ኣብ ፍቅዲ 13 ከይና 8:13 ሽዑ ካብ ቅዱሳንሲ ሓደ ክዛረብ ከሎ ሰማዕኹ ሓደ ካልእ ቅዱስ ድማ ነቲ ዝዛረብ ዘሎ እቲ ብዛዕባ ናይ ኩሉ መዓልቲ መስዋዕቲ ብሰሪ ምዕላውካ እታ መቅደስ ሰራዊት ንምርጋጽ ምእንቲ ክወሃብ ዝመጽእ ምዕናው ዝነግር ራእሲ ክሳዕ መዓስ ዝነብር ኢሉ ሓተቶ እጂ ሓደ መልኣኽ ይሓተሎ ሓቲቱ ፍቅዲ 14 ኻ መልሹ ይምልሳሉ ሕጂ እቲ ራእሲ ክሳዕ መዓስ ዝብሎ ማለት ራእይ ዝተዋሃበስ ክሳዕ መዓስ እዩ ሕጂ ራእይኹም እቲ መቅደስን ሰራዊትን ንምርጋጽ ኢሎ ማለት እዩ ሕጂ እቲ ሰራዊትን መቅደስን ንምርጋጽ ታ መቅደስ እንታይ እዩ ናይዛ ምድራዊት ቤተ መቅደስ ኣይኮንናን ሕጂ ንዛረብ ዘለና እዛ ናይ ምድራዊት ቤተ መቅደስ ኣብ 70 ዓመተ ምህረት ዓንያ ብጀነራል ቲቶስ ዓንያ ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስካ ቤትኩም ክትዓኒ ኢልዎም እዩ ሕጂ ብዛዕባ ናይዛ ምድራዊት እዚኣ ኣይኮነን ዝዛረብ ዘሎ ገለ ብዙሓት ሰባት ኣብ ኢየሩሳሌም ሓዳስ ቤተ መቅደስ ክትህነጽ ኢሎም ይሓስቡ እዮም ትተሃነጽ ብዘይገድስ ብዛዕባ ወላ ሓንቲ መጽሐፍ ቅዱስ ኣይዛረብኒ ምክንያቱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስተንስአ ካብዛ ምድሪ እዚኣ ቀጥታ ከይዱ ናብታ ቅድስቲ ይኣትዩ ማለት ናብቲ ቤተ መቅደስ ይኣትዩ ናዊ ይኣትዩ
نياتو إبراهيم معرف شو من تخن خلنا بير سب زي تسرحت مقدس دنقان كم زع مسألة أجرجالي قالوا نايد لنا أجرجالي مني كريستوسيو تا مقدس كا بير سب زي تسرحت أب سماي كم زلاتنا يزارب زعبان أي مدران أي مدران بيت مقدس أي زاربني حجي أب حدش كيدان مالت بزعبو تكرة يقبرني إزي حجي نتان بيت مقدس نمرقاس الودلو بزعبان يرسالم زنبرت بيت مقدس قال لنا كين زارب مالت مسو متحاز ولا حنت يقولون مالت هجي اتسأرى كريستوس مزانا مدراويت بيت مقدس ايكونن قلسو ويكا كركرو مستا يسوس كريستوس زغلغل لا دولو اب سماي زلا بيت مقدس يو قلسو مالتي انصار ناتا اغلغلوت يزكايد زلو مالتي هجي እንደገናኻ አንጻር ክርስቲያናት ካ ንክርስቲያናት ንምጥፋኻ ናይ ካታኮምቦር ኢና ያለና ካብ 538 7798 ዝነበረ መቅዘፍቲ ናይ ክርስቲያናት ምስዳት من يا جيراتون ترى نارو مويت بيت كريستيان كاثوليكيا زي كحد بتاريخ ناي عالموي زي تفلت اي سلازي ازي رايز سيك ساع معاسي زبلا زولوت ملأ نسخه الوف فقد 14 نسخه كسع كلتا شحن 300 مشيتن بقحاتن شعتا مقدس كتنصيها بلني ولو معناتي اجي تا مقدس كتنصي حجب زي مقدس زبل دلو مقدس زبل دلو افقدي 11 فقد 10 وينالو مقدس دبلالو محضر مقدس دبلالو 13 خا مقدس دبلالو مالتي ابتي ناي قانقا غريخ حجي كنري خلنا مقدس ندبلو يماساسل مزناي تግርኛን ኢብራይስጥን ገለመቸም ዘማሳሰሎ ነገራት አለ ወላ ابتي ለሐጃ ዘራርባ ምስና ኢብራይስጥ ዝናትና ቋንቋ ዘማሳሰሎ ነገራት አለ ሞ حجي مقدس يزولو مقدس يبلو بزا ماي فقدي 10 مقدس يبلو ابزانا فقد 14 ግን قدس يبلو قدس ابتناي إبرايس حجي انتايتي فلليو انتدا إلنا اتي مجمريا زرعنايو تناي معالتاوي اتي ناي قدست مالتي ابت قدستي معالتاوي اغلغلوتي زكاينيو ابتا قدست قدسان ግን اب عمد حنسابيات كاينيرا مالتي اب عمد حنسابيات زكاي سلازي ابزي فقد 13 فقد 11 دولو بزعباتا قداميتي كفلي ناي بيت مقدس قدستي زارب زلو ابتنا إبرايس امري خلنا اتي افود 14 زلو اب تግርኛና حجي مقدس يلودلو مقدس يلودلو او ابتناي إبرايستي قدس يدلو زي قدس زبل مسناي عبراويان معراف 16 يزماساسل اب بعل متعرا كغبرو خلو قدس يزبلو نتي قدس قدسان قدس يبلو مالتي سلازي ازيا معاسيا ختنص انت داينا دحري كلتا شحن 300 كلتا شحن 300 مشيتن بقيحاتن حجي قال سبات نزيا حجي اب حدش ترجم بجيجا ترجمهم ولا بتعمي تقصري ابزي حملو حدش ترجم مصحف علاتني السا ايتي تقوملا جيجا يزيا حجي ابزي كلتا شحن 300 مشيتن بقيحاتن كبل كلوسي دبل مالت ديو نزبل حتو انا نسخومن معتان كاين الداناجر ابزه فطرت معرف حد انت داخينا እግዚአብሔር ሰማይን ምድርን ገበረ እንዳበለ ከዛረብ ከሎ ምሸት ኮነ በጊሓት ኮነ ቀዳመይት መዓልት ምሸት ኮነ በጊሓት ኮነ ካላይት መዓልት ሕጂ ነዛ ሓንቲ መዓልት ክጠቅስ ተዳ ኮይኑ ምሸት ኮነ በጊሓት ኮነ ይዝብለና ማለት ሕጂ መዓልቲ ክጅምር ከሎ ንግረ መንገድና ማለት ካብ ምሸት ይጅምር እዚ ናይ ጎርጎሳውያን አቋጻጸራ ጌጋይ ቶታል ጌጋይ ካፍርቅ ለይትዮም እቲ ድቆጽርዎ እዚ ንበዓሉ ሓደ ካብቲ ናይ መጽሐፍ ቅዱሳዊ حقታት ናብ ምድሪ ዝደርበያ እዚ ናይ ጸረ ክርስቶስ ይሞ ስለዚ ምሸትን በጊሓትን ክብለና ኸሎ ምሸትን በጊሓትን ተዳይልና ሓደ መዓልቲ ማለት ይሞ ድሕሪ 2300 ምሸትን በጊሓትን እታ መቅደስ ክትነጽይሃ ብለና እሞ ብዛዕባ ምንጻህ ክዛረበና ኸሎ እንታይ ማለት እዩ ህዝብ እስራኤል ምንጻህ ዘካይዱ ናይ ቤተ መቅደስ መዓስዩ ተዳይልና እቲ መዓልታዊ ዝካየድ ሓደ ሰብ ኃጢአተኛ ኮይኑ ናብቲ ቤተ መቅደስ ክመጽእ ኸሎ ገንሸል ሒዙ ይመጽእ ድሓር ይናዘዝ ምሰናዘዞቲ ካህን እቲ ኃጢአተኛ ይዝሓርዶ ሕረዶ ይበሃል
مسحاردو اتكهانة دم أخيفو نابتو وستي مقدس آتيو شوعتا جيزي كم زجيرو نتدم نسيجو زملس مالتي حجي ناي عمت مولو حاتيات أبتي بيت مقدس قدس قدسان توهليل دولو مالتي أو توهليل دولو مالتي حجي انت خبرالو كتنتصهالو مالتي حجي بزوين بزعبا مدراويت بيت مقدس أيقونن حجوين بالزارب زلو بزعباتا قدس قدسان بزعباتا قدس قدسان مخنياتو اتي اسايمن ننبيني قليص وندلو افقد 10 خمس ولكم نتا مقدس نا مدر دربيا يلولو نت ناي معلتاوي زكايد اغلغلوت ناي غويتانان مدحينا يسوع كريستوس انصار كم زخدتن اتا افقد 14 زلا مقدس جن قدوسي زبلابتي ناي ابرايسي زغا نايتي معلت متعرا زكايد زنبره اتليك كهان اب عامت حنساب داتوا زنبره زغلص يمالج امو منصح كبلنا خلو انت اينا نذكر انت دايلنا اب قدس قدسان اجي اتا قدس قدسان كتنصح دي تجمرلو دحري كلت شحن 300 عمد كابي دي جمر حجي اذا دانيال رأي الله جيزه اب جيزه منتا انت دايلنا اب جيزه نغس بشاصري اب جيزه نغس بلشاصر يريوا تراي مالت امو اب جيزه نغس بلشاصر سلازرايا بابيلون مالتي غانا اي ودقتنا الله ابزي رايو دانيال اتا بابيلون تبحال اي ودقتن سلازي كبابيلون دي دجمر نزبل حتو اي فالون كبابيلون اي كونن دجمر مخنياتو بزعبا منتاي زري دولون تدايلنا بزعبا نغستات ميدونن فارسنيا تزارب اب تنبي دانيال معراف شمنته كان الرئي خلنا كمتي زصنعنا تنبيت دانيال شمنته بزعبا ميدونن فارسن بزعبا غريخنا نصنع زلنا مالتي حجي كافتي ناي نغستات ناي ميدونن فارسن كاوي دجمر مالتي كابتي زنبرلو كابتي بزعباتي زرأيلو غيزي ايو دجمر حجي ازخا ابتي شعو زنبرلو غيزي مس تنبيت دانيال معرفت شعاته اتحيزنا اينا نريا كل غيزي تنبيت دانيال معرفت شعاته اذا فقدي دانيال تشعاته زي اقولو قصرتات 7 سومون دبل مسناي تنبيت دانيال شمنت 14 دحر 2300 معلتن ليتن ودلو زي حجي زي 2300 معلتن ليتن الودلو حنت معلتي كند حنت عمد غيرلكا اللوخو دبلالو زي حجي تنبيتاوي ناي غيزي سليداي زي حجي تنبيتاوي ناي غيزي سليداي زي نتقم مالتي 2300 بقيحاتن مشيتن بقيحاتن كلنا خلو قطا يكونن وصلو مالتي قطا يكونن وصلو مالتي مهنياتو او مستناي تنبي دانيال معرفت شعاته هنرينا حجي رحن كم تزلو يصنح كب 457 اتحيزو ن 2300 عمد كخير كله ابي زبصح ندرايلنا كساب 844 زبصح مالتي ونياتو كل جزء تنبيتاوي جزء له ناي جزء تنبيتاو له كم دلو يكونن وصلو ولا ابراي يوحنس وينالو تنبيتاوي جزئنا نتقم مالتي تنبي دانيال مرات شعاتوين 7 سومون دبل دلخا وسخا حنت معالتي كند حنت عمد غيرل كاللخو زبل اب هسكيل الله ابزهلكخا 14 له هجي ازي اجن مستا ناي تنبي دانيال مرات شعاتا تحيزنا سلنغلصا ازي كابتي ميدون فارسن زنبورلو غيزي يودي جمر جيتا ناي بيت مقدس ناي سماويت بيت مقدس معاسيا منصح تجمر انتراينا باوردر خات تخدا كمتي كهانات حجي مجمريا نابتي معالتاوي اب تقدسيم زغلغلو اسو عمت مولو او مستمالالوس بدحريو اب تقدس قدسانيم بخور مالتي حجي يسوع كريستوس كا لك تا بيت مقدس منقد اللوا بايد حلف دلو مالتي سلازي اب تقصري ابز ناي مدراوي اتم مالاخ تقصرزيا ابز قصرزي مجمريا افدغلو افدغ مسحلفكا مسواعت محرارالو مسواعت محرار مسحلفكا جبرا ما يالو جبرا ما يمسحلفكا قدستلو
ቅድስ ምስ ሓለፍካ ቅዱስ ቅዱሳን ኣሎ እዚ ኩሉ ክርስቶስ እንታይ ሓሊፍዎ من قدي መጀመሪያ በታ ገባራማይ ጀሚር ክርስቶስ ካብኡ ናብ መስቀል ናብታ መስዋዕት ምሕራር አትዩ ካብኡ ቀጥታ ናበይ አትዩ ናብ ቅድስቲ አትዩ ማለት ናብ ቅድስቲ አትዩ ኣብ ቅድስቲ ኣብኣ ኣገልግሎት ናይ ምትዕራ መሰካየደ ብድሕሪው ድሕሪ 2300 ካበይ ካብቲ ነገስታት ሜዶን ፋርስን ዝነበርዎ ድሕሪ 2300 ዓመት ማለት እዩ በቲ ትንቢታዊ ናይ መጽሐፍ ቅዱስ እንከዶ ከለና ማለት እዩ 1844 ጎይታናን መድሓይና ኢየሱስ ክርስቶስ ናይታ ሰማያዊት ቤተ መቅደስ ምንጻህ ከካይድ ከምቲ እስራኤላውያን መዓልቲ ምትዕራቅ ዘካይድዎ ዝነበሩ ከምኡ ከካይድ ናብኣ ኣትይሎ ሓራይ فقد 15 كونه دما انا دانيال نتي راي مصر اخو كاستوعل دلخو نخا سب زمسل اب قدمي دوبله كاب ماكل اولاي دما جبريل اتراي نزي سبزي غلصلو يلو زصوع دمصي سب سمعكم نسخه نابتا دو الياز نبركو سفرا قربه مسمص سنبركو بغصاي وين وداكو نس دما اتاود سب اذا رايزي اب زعبا غزي موداتا زمن موداتا يامو استوعل بلنا حجي بزعبا غزي موداتا حجي كومو سلازخونينا حجي تكرت غيرنا كنصنعو كنمهرو كنسبكو زغبانا مالتي مو اتي راي ازرايزي بزعبا غزي موداتا اي راينا بلنا رلو زعبا انتي راي بزعبا اتاناي 2300 حجي انتي لو نيرو حدا كابتم قدسان ازي رايزس كسع معاسي زنبر يلو نيرو زعبا انتي يزاربالو كابزن تحت انت راينا بزعبا زن 2300 راي يلو فيجن يلو ازي سي كسع معاسي يلو نيرو دحر يغلصلو غنا يودئنا له اب فقد 14 تطوا يبلن دحر انتي يبلو له ماسيو ازي بزعبا غيزي مودعتا ايمو استوعل بلن بزعبا غيزي مودعتا بزعبا زلنا غيزي مالتي يدزارب دول حجي كنصنعو غبوي بحقي اذا انت زي فلطنا اوانا غيزينا كيفلطنا خنداناغرينا مالت غيزينا اوانا دحدين فلط تخوينخا بحقي شيطان بخمي كم دمصنا كنفلط عينخينا غويتانا يسوع كريستوس تايلو انه خي كونه خلو اقدم انتي نغركم انه خي كونه خلو اقدم نغركم تريو لهم صار كريستوس حجي بكل تدالي نهلكم عالم ملتي ناب حدا يطرنفالو عالم ملتي ناب حدا طرنفو انصار كريستوس انصار حزب املاح كسلف حجي نهلكم تدالي له تنبي دانيال نحنا خنصنعو بتعمي اقداسنت الله سلازي استوعل بن نسخ زارب كل امور يطفاني بغصينا مدر وداكو غنا خنسو تنكيني قط ابيلو قومني نسون بلا ازي بزعباتي التمدبه ناي موداتا غزي امو انهونتي اموداتا غزي قطع زخون كفلطكا ايه اموداتا قطع زخون كفلطكا ريهم اب رايحونس 10 خلتن تايلو ديابلوس قرب زمن كم استرفو فليتو ببرت قطعه كوردوكم يلوال مو ابز موداتا الزمن ديابلوس قرب زمن كم استرفو فليتو بزح مساناخل كم دغبرلنا بزح قطعه كم زغبر تقطعيخا نتا محبر كريستوس كساددا كطفا كم زهندد حجي كابتن بدانيالن راي يوحنسنا انا نسخم كنددا ويكا خنستوعل نخل مالتي حجي اتزراخا كلت زقرنو دعلسي نغستات ميدون فارسين يبلنا له راي كابزي يجمر كوم دا غبره نابي زي خير مسيلكم نابتان اشتي قرني نابتناي مودعتخا ناتاناي راي نايتا ناي 2300 ناوي خير اتچغوار دي بلا دما نغس يوناني زحلف رينينا زي يوناني لودلو بتنا انجليش غريخي دبلا غريخ زي نغس غريخيو اتچغوار دي بلا طيلي زي حجي تطيليو اتي دعلكا بغي اتي اب معالتاوي مسوعاتي ناي بيت مقدس يزوع نيرو اتي ديبلا چغواري لودلو زخا ابتي قدس قدسان زقربو ديبلا يم لقربو كلتا ديبلا يم لقربو عمت
حدا جزئتي ليك كان دعاتو دي بلا مدقربو مبر دعولا يكون مدقربو دعولا من تايم مدقربو أبتي قدسي معالتاو زقبة أو رايحمتي جنشل دعول دقبرو مالتي مبر أبتي قدس قدسان دي بلا مدقبرو حجيزي بزعبا مستينا بيته مقدس متحازا اللو بزحالفة قوم تزاراري من نيرنا هراي فودي عسران كلتن بزعباتا تسبرتن أب كندا 4 استنسان كابتي هزبي 4 منقستات كتنسا أين بحيل قنا أيكم معرارينا رينا نرنا 4 نقستات كتنساين زين 4 نقستات زين أبتاز حالفت رينا نرنا حجي نمعراب نمبرا ندبوب نسمين أبيلن 4 مأزنين تخفافيلن حجي اتاناي مبرا بعال سوريا بمبرا حجي بعال سوريا زنبرا ميقودينيا زياتن حدا جزئات نيرن تاناي نيشتي قرني تا قرني نايتي ديبلا مستسبرت 4 ጫንፈሬን ወጽን ማለትዩ ጅገሊን ደቡብ ገሊን ሰሜን ገሊን ካን ምዕራብ ማለትዩ እጂ ሶሊሳይድ ትባሃል ግዝአት እዚ ናይ በዓል ሶሪያ መቄዶንያን ዝነበረ ወገን ምብራቅ ማለትዩ ምዕራብ ካ በዓል ግሪክን ሶሪያን ዝነበረትካ አንቲጎን ኒዲስ ትባሃላ መንግስት ነራ ፔቶሎሚስካ በደቡብ ወይካ ናይ ግብጺ ተማላኸት ነራ አትላይድካ ሰሜን ወይካ ዝናይ ጴርጋሞስ ነራ ማለትዩ ዝሓለፈ ሪኔና ይድገም ይዘሎ ማለትዩ ይትርጉመሉ ይደሎ ሕጂ ፍቅዲ 23 ንኺ ፍቅዲ 23 ኣብቲ መወዳእታ መንግስቶም ካ እቶም አበሰኛታት መስፈሮም ምስመሉ ሓደ ጨካን ዝገጹን ተንኮል ዘስተውዕል ንጉስ ክትንሲ ይብለና ሕጂ ኣብዚ ነስተውዕሎ ኣብቲ መወዳእታ መንግስቶም ካ ይብለና ማለትዩ ናይዞም 4 ኪንግዶም ዝራእናይ ማለትዩ ኣብቲ ምናቶም መወዳእታ እቶም አበሰኛት መስፈሮም ምስመሉ ዞም አበሰኛት ይልዎም ደሎ አይሁድዮ እቶም ህዝብ አምላኽ ዝባሃሉ ማለትዩ ሓጢያት ገይሮም እጅቲ ጽዋዕ ናቶም ምስመለ ጽዋዕ እንድሕር መሊዩ ልካ ከምቲ እግዚአብሔር ንእስራኤላውያን ኤርሚያስ ተዛሪቦም ድሓር ምስማዕ ምስ አበይት ጽዋዕ መሊዩ ንባቢሎን ንብኮናጾር አተንሲዩ ን7 ዓመት ዝኣክል ኣብ ባቢሎን ንኽማረኹ ገይርዎም ነይሩ ልካ ኣብዝኻ አይሁድ ዞም እስራኤላውያን ህዝብ አምላኽ ዝባሃሉ አበሳ ገይሮም በደል ገይሮም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዊን ኢየሩሳሌም ዘመን ምሕረት ክትፈልጥ ኢሉ በኺላ ነይሩ እንደገና እንታይ ኢሎም ነይሮም ደሙሲ ኣብ ልዕሌናን ኣብ ደቅናን ኢሎም ነይሮም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክትሓዝ ከሎ ንጲላጦስ ከም ኢሎም ነይሮም ከምኡ ሕጂ ጽቡቕ ኣይኮነን ደሙሲ ኣብ ልዕሌናን ኣብ ደቅናን ይኹን ኢሎም ሞ ካብታ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝዓረገላ ዳርጋ ድሕሪ 40 ዓመት ገለቢሉ እንታይ ኮይኑ ናይ ኢየሩሳሌም ጥፍኣት መጽ ማለት ሕጂ እዚ ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 8 ዘላ ቅርኒ ንኽልት ያታ ማላኽ ነቲ ንኽልት ይኽብለኩም ከለኹ ሮማ እንድያ ታ ሮማ ሕጂ ኣብ ዳንኤል ምዕራፍ 7 ይፈላለየልና እቲ አራዊት ይብሎስ ሕጂ ነቲ ናይ አረማዊት ሮማ ከማላኸተልና ከሎ ታንሽተይ ቅርኒ ግን ነታ ጳጳሳዊት ሮማ ሕጂ ይፈላለየልና ማለት ኣብዚ ናይ ምዕራፍ 8 ትንቢት ዳንኤል ግን ንኽልት በሓንሳብ ሓዊስዎ ዘሎ እታ ጳጳሳዊት ይኹን እታ አረማዊት ይኹን ንኽልትዩ ብንእሽተይ ቅርኒ መሲልዋ ዘሎ ብሮማ ማለት ሮማ በቃ ቆላ ወላቶም አረማዊን ከማን ጨካናት እዮም አንጻር ክርስቶስ እዮም ዝለዓሉ ነይሮም ካብ መሰረቱ ማለት እዩ ንጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዝሰቀልዎ ንሳቶም እዮም ማለት እዩ ህዝቢ ክርስቲያን ውን የሳድዱ ነይሮም ንሐዋርያት ደሳደድዎም ንሳቶም እዮም ማለት እዩ ሕጂ ኣብቲ መወዳእታ መንግስቶም ካ እቶም አበሰኛት መስፈሮም ምስመለ ሓደ ጨካን ዝገጹን ተንኮል ዘስተውዕል ንጉስ ክትንስዩ ስለዚ ዝናይ መራሒ ናይ ሮማ እዩ ዝናይ መራሒ ናይ ሮማ ጨካን እዩ ሕሱም እዩ ክትንስዩ ይብለና ብሎ ማለት እዩ ሕጂ ኣብ 7 ዓመተ ምህረት ሮማውያን መጽኦም ኢየሩሳሌም ከብዋ ከለው ኣብ ታሪኽ እንድሕር አንቢብኩም 11,000 ዝኣኽሉ አይሁድ ተሰይፎም እዮም ደም ንደም ኮይና ኢየሩሳሌም ደም ንደም ኮይና ማለት እዩ ዛዕባ ጎይታና ኢየሱስ ክርስቶስ በኺላይ ብዙሓት ከዓ ተማሪኾም ማለት እዩ ሕጂ እዚ ጨካን ኢልዎ ደሎ ካብ ግዝኣት ናይ ሮማ
زوصي مالتي حيلو كبر تعيو بحيلو قنا أيكونا جي እግዚአብሔር ተዘይለ እኮ ነይሩ እጅሪኦም በሓይሉ ኣይኮነን እግዚአብሔር ተዘይለ እኮ ነይሩ በሓይሉ ክገብር ዝኽእል የለን ኣብ ሰማይ ናብ ምድርን ስልጣን አሎኒ ኢሉ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንኣብነት ንሮማ ንባቢሎን ከተንስኣ ከሎሲ ባቢሎንሲ ኣብ ምዕራፍ 1 ትንቢት ዳንኤል አንቢብና ነርና ማለት እዩ በሓይሉ ይኮነን ሕጂ ነብኳናፆር ነታ ሃገር ወይ ከዓ ሓያል ስለ ዝኾነ ንእግዚአብሔር ሓይልዎ ስለ ዝኾነ ይኮነን ኢየሩሳሌም ወሪርዋ ማለት እዩ እንታይ ዳ እግዚአብሔር አፍቂድሉ ማለት እዩ ንኢየሩሳሌም ንኽትውረር እግዚአብሔር ይሕሊፉ ሂብዋ ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 1 አንቢብና ነርና ማለት እዩ ስለዚህ ልክ ኣብዝኻ በሓይሉ ግና ኣይኮነን ክብለና ከሎ እቲ ፅዋዕ ናይ ኣበስኦም ናይቶም ኣይሁድ ምስ መለአ እግዚአብሔር ነዚ ናይ ጨካን ዝኾነ ናይ ሮማ ኣተንስዩ እሳ ንኽትክበብ ገይርዋ ማለት እዩ ይሕሊፉ ሂብዎም ማለት እዩ ግን መውፅእ ገይረልኩም ኣለኹ ኢልዎ ማለት እዩ ኣቀዲሙኻ ብትንቢትካ ነጊርዎም ነይሩ ብዙሓት ነቲ ትንቢት ዝከታተሉ ዝነበሩ ወፅኦም እዮም እቶም ናይ ብሓቂ ንኣምላኽ ዝስዕቡ ዝነበሩ ነቲ ትንቢት ዝከታተሉ ዝነበሩ መውፅእ ገይረልኩም ኣለኹ ንህዳምኩም ብክረምቲ ወይ ከዓ ብሰንበት ከይከውን ጸልዩ ኢልዎም ጸልዮም ብክረምቲ ወይ ብሰንበት ኣይኮነን ካል መዓልቲ ነይሩ ብዙሓት ነቲ ትንቢት ዝከታተልዎ ዝነበሩኻ ኣመሊጦም እዮም ስለዚ ብጥበብኻ ምጥባር ኣብ ኢዱ ከስልጥ ብልቡ ክዕበ ብድንገት ንብዙሓት ከጥፍእ ኣረ ነቲ መስፍን መሳፍንቲ ክትንሰዩ ግናኸ ብዘይ ኢድ ሰብካ ክስበር ይብለና ሕጂ ብዚ ነቲ ናይ ሮማዊት ቤተክርስትያን እንደገና ናይቲ ናይ ሮማ ንኽልቲኡ ብሓንሳብ ጠርኒፍ እዩ ዝዛረብ ዝብለና ዘሎ እሞ ኣረ ነቲ መስፍን መሳፍንቲ ክትንስኦ ይብለና ማለት እዩ ብድንገት ከዓ ንብዙሓት ከጥፍእ ራይዎ ብጥበብኻ ምጥባር ኣብ ኢዱ ከስልጥ ብልቡ ክዕበ ብድንገት ከዓ ንብዙሓት ከጥፍእ ኢልዎ ሎሚ ትሪእዎ ዘለኹም ዓለም ብዘላ ዓለም ደድሕርቲ ኣራዊት እያ ትኸይድ ኣላ መጥፍኢ ኣባዶን ዝኾነ ናይ ፀረ ክርስቶስ ብዙሓት ሰባት ሓያላት ስልጡናት ሃብታማት ጭዋታት ከም ዝጠፍኡ ክገብር እዩ ንሕና እንተዘይኣስተውዒልናዮ ንሕና እንተዘይረዲእናዮ ተዘይተረዲእናዮ ብዛዕባ ፀረ ክርስቶስ ብሓቂ ብዙሓት ሰባት ክጠፍኡ እዮም ማለት እዩ ንሕና ግን ኣቐዲምና ገና ከይኮነ ከሎ እዚ ፀረ ክርስቶስ መን እዩ ክንፈልጦ ይግባአና ሓደ ሃይማኖትን ፖለቲካን ዝሓዋውስ ንባዕሉ እዚ ሕብረት ኣብያተ ክርስቲያናት ዝበሃል ዘሎ ብመን እዩ ዝካየድ ዘሎ መን እዩ ማእከል ናይቲ ሕብረት ኣብያተ ክርስቲያናት ንኽካየድ ሞተር ዝኾነ ዘሎ እንተዳእና ሮማዊት ቤተክርስትያን ካቶሊክ ሎሚ ብዙሓት ኣብያተ ክርስቲያናት ናይ ፕሮቴስታንት ምስ ሮማዊት ቤተክርስትያን ይሓብራ ኣለዋ ራእይዎ ጎጉል ራእይዎ ሩይ ነገር ካብዚ ኣነ ንስኹምን ከነምልጥ ይግባአና ካብዚ ምድንጋር እዚ ዘለዎ ከነምልጥ ይግባአና ወላ በይና ደው ንበል ኣብቲ ሓቂ ጥራሕ ደው ንበል ንሕና ስለዚ ንብዙሓት ከጥፍእ ኢልዎ ብፍላይ ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 11 ክነፅንዕ ከለናኻ ብጣዕሚ ክድንቕ ኢኹም ማለት እዩ ሰላም ዘየለ ሰላም እናበሉ ንህዝበይ ብሸለልትነት ክፍውስዎም ዝተባሃለ እዚ ብምጥባር ንብዙሓት እንታክገብር ከስልጥ እዩ እጂ ምጥባር ድብል ኣሎ ናይ ሰይጣን ኣማፃፃ ወይ ጥበራ ወላ ሐዋርያ ጳውሎስ እውን ገሊፅዎ ኣሎ ናይ ሰይጣን ኣመፃፃሲ ብብዙሕ ጥበራን ዓመፃን ፍቅሪ ሓቂ ዘይብሎምን ይዝመፅእ ኢልዎ ኣሎ ስለዚ ብትእምርትን ተኣምራትን ብምጥባር ጥበራን ይመፅእ ሕጂ ፅቡቅ ዝመስል ከምዚ ንቆልዓት ጥብሮ ፅቡቅ ይመስል ዕርቂ ንግበር ሕብረት ንግበር ነንበይና ቤተክርስትያናት ፅቡቅ ኣይኮነን በዚ ኣምላኽ ኣይሕጎስን እዩ ስለዚ ኣብ ሓደ ንሕበር ዘፈላለየና ነገር ገዲፍና እዚ ሕጂ ጥበራይ ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ሴፍ ዳ እምበር ዕርቂ ከምፅእ ዝመፃ ይምሰልኩም ኢልና ንሕና ምስ ዓለም ክንዕረቕ ኣይኮነን ክርስቶስ ናብዛ ምድሪ እዚኣ መፅኡ ካብ ዓለም ክትወፁ ክትፍለዩ እንድብለና ዳ እምበር ምስ ዓለም ክንተሓባበር ማለት ኣይኮነን ምስቲ ናይ መፅሓፍ ቅዱስ ኣንፃር ዝኾነ ትምህርቲ ዘለዎም ንተዓረቕ ሕብረት ንግበር ኢልካ እትገብሮ ነገር ኣይኮነን ሞዚ እዚ ብጥበቡ ካብ ብምጥባር ጥበራ
أبيدو خسلت بلبو كعبه بدنجت نوزحات كتفرنت مسفن مسافنتي كتنسوين يسوس كريستوس مالتي جناخه بزي إيد سبكا كسبري بابيلون وديقا سفر أغاننتن سفر رخص زفنفن عفون كويناي والو أبرا يوحنس 10 شمانته مودعتا زناي حبرات أبيات كريستيانات مس كاثوليك زقبر زلو ناي بابيلون إزي مودعتا كودق يخبرمكو زي ودق مسل دل اللي مسل كتري والهم فدش اللي خودق بسبب يكون زواد بحيل منغستي يكون الوضع بزي إيد سب قبلنا خلو ناي إيد سب زي تحوصو إجزابير باعلو كمتين تا بابيلون دتفا أبولي كدان دلا جابير باعلو انتها قبراي مالتي كتفا اي مالتي لك كمتي أبتنبي دانيال مراف كلت زلو بخمي نتي مثلن نتي كله نجر زدعمخو بخمي دتفا أمبر دي بسب ويكا بخال خالق أيقونن اسكي دانيال كلته 34 دحرينا كلته 34 كم بقولكم كم يجيروا نتي مثلي كم زدعمخو هنرينا نسخات تمت نبركا هنوخا إيد كيتنك أمني تفنكيلا نتحات إن المريتن زخونة أجر اتمثلي وقعن دعمخو إيد كيتنكيو نوال إيد نايسب كيتنكيو زي حجي نايمن امني أنت دايلنا كريستوسي تأمني بكريستوسي زمسال مالتي امني خورناعي ولاي نقويتنا يسوع كريستوس لذي اتا امني ميسيا إيد سب كيتنكيو كم تدعمخو كم تطفو يزقلصلنا بابيلون كا كتودق يا حدا مالتي سلازي كتودق مخانا النافلتنا نمنتاي أبابيلون نسألنا اتمالختي انتايو كابابيلون تايقبرو وصون تفوليني دب وصون تفولي مالا سلازي بتقبب دا قبرة قبري حجي دحر تحتي لنا هنرخلنا اتي بزعبو تزاربا ناي مشيتن بقاحة رأي حكيو ازي رأي زي نروحو زماني مو حيتومو جي تايلنا نينا مجمريا تنبي دانيال معراف شو منطقة نصنع كلنا زي حتومي زي مصحف زي حتومي يلنا نيرنا كاب رأي كاب تنبي دانيال شو منطقة كساب 10 تخلت زلو نيشتي مصحف يلوادو له أبرا يوحنس معراف 10 نوعيات جلس زي حجي حتوم مصحفي حتومو نروحو زماني مو حتومو حجي أي جلسني يقولوا له أبز حجي زلنا جيزة أباينا بخاتكم حجي جين تجلسوا مالتي مسرع يوحنس أتحيزنا خن مهارو خلنا تجلسوا حجي تنبي دانيال شو تخسب 10 تخلت الزلو تا نيشتي جنسلتي مصحف تبحيلا دلا أبرا يوحنس معرف 10 حتوم تبحيل دلو إزي مالتي مو حتوم مو تبحيل له إزي حجي أي جلسني يقولوا له مالتي مع السد قالوا تجلس انترا لنا دحر كل التشحن 300 عامت كابتي ميدون فارس نبرت له كبر 450 شوعتن دحر كل التشحن 300 عامت ازي تنبي دانيال انا مسخم الحج مهارو زلنا تاي كوينو تجلسوا انا دانيال كا عولكو حيله معلت دما حمامكو دحرتن ساخو ابعيو نغس تصمركو بترايكا ادنا نبركو نزي زستبلغنا اي نبران سلازي نوعل دانيال كمان اي ردون نيرو اي استوعلن نيرو ولا بتنبيت دانيال 10 تخلتوينا له حتومو نروحو زماني زي حتومو يلو حجي كابزي اتجمر اتا حتومو زبل قال حتومو خانينا نردا مالتي مو كبرات حوات زعبا زانو اشتي قرني قرب افلطو حيزنا خنكون تسفا قبر كنطنقق يغبانا مدانا غريتا نوزحات كريستيانات التسحت نوزحات حيالات هابتمات بمتقبارا نابطفات تسطم يامو نحنا كابزيا اكايدانا يزا تمرتزيا كنفله كمتي قدس قالو زبلنخا كما اكلم وصون تفلين امو اوداتن اوالدن كتكونيكم انا خا املاحكم كخوني خمس بلو كابزي سحتت
ትምህርትናይ ባቢሎን ክንወፅ ቃሉ ይመኽረና ለሞኩም ህነብር እግዚአብሔር ብጸጉን ምሕረቱን ይደግፈና እግዚአብሔር ይባርክኩም ስለዝነበረና ጊዜ ንአምላኽ ከነመስግን ኢና ምክንያቱ ንሱ ዝገልጸልናን ዘብርሃልናን ደሎ ካብ ደምን ስጋን ኣይኮነን ዝመግለጽ እዚ ሞ ክብሪ ንስሙ ይኹን ሓቢርና ንጸሊ አቦ ዘላለም ኩሉ ዝካለካ እግዚአብሔር አቦ ተመስገን ነመስግነካ ኣለና ብሓቂ ኣብዚ መወዳእታ ዘመን እዚ እቲ ምስጢር ዝኾነና ነገር በብግዚኡ በብሰዓቱን ትገልጸልናን ተብርሃልናን ስለ ዘለኻ ነመስግነካ ኣለና ብዛዕባ እዛ ንእሽተይ ቅርኒ ፀረ ክርስቶስ እትገብሮ መፈንጣራታት ንህዝቢ ኣምላኽ ንምጥፋእ ንምጽናት እተካይዶ ዘላ ኣጀንዳታት እግዚአብሔር ገሊጽካልና እኻሞ ነመስግነካ ኣለና ንሰምዑ ኩሎም ኣሕዋተይ ባርኮም ቅዱሶም ምስተውዓል ምግላጽ ካብ ዝሓሎም ስለዝነበረና ክብሪ ኩሉ ዕብየት ኩሉ ንዓኻ ይኹን ብስም ተፍቅሮ ወድኻ ኢየሱስ ክርስቶስ አሜን